قول اسرائيل ترى اذا انتم ما تصيرون اوادم خلال 24 ساعة وتجرون سلاحكم تبعدوا عن الفلسطينيين، ترى انا ما اقدر اقف بوجه اراده الشعب، والشعب الفلسطيني جزء منا، احنا ما نقدر نتخلى عن دورنا. انتم تقتلون بشعبنا، ان لم ترعوون وترفعون السلاح عن شعبنا ترى احنا سنمثل إرادة شعبنا ويكون لنا عداك موقف آخر منكم. على العرب أن يصحوا، كافي يقبلون إهانات من أمريكا ومن الصهيونية. العمل اللي يصير ضد شعبنا في فلسطين هو علينا كلنا، على كل واحد من عندنا، على كل عربي، ضد كل عربي. وبعدين هو ليش هو القدس ما يسوى انه واحد يتحمل ضرب ويتحمل تدمير ويحصله ويحرره من اسره؟